واحدا. واحد. एक. 1 اثنان. اثنين. اثنان. اثنين. दो. 2 ثلاثة. ثلاثة. तीन. 3 أربعة. أربعة. चार. 4 خمسة. خمسة. पांच. 5 ستة. ستة. छः. 6 سبعة. سبعة. सात. 7 ثمانية. ثمانية. 8 8 تسعة. تسعة. नौ. 9 عشرة. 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 दस. 10 قلم واحد. قلم واحد. एक कलम. 1 pen ورقة واحدة. ورقة واحدة. एक कागज. 1 paper قلمان اثنان. قلمان اثنان. दो कलम. 3 pens ورقتان اثنتان. ورقتان اثنتان. दो कागजात. 2 papers ثلاثة أقلام. ثلاثة أقلام. तीन कलम. 3 pens ثلاث ورقات. ثلاث ورقات. तीन कागजात. 3 papers أربعة أقلام. أربعة أقلام. चार कलम. 4 pens أربع ورقات. أربع ورقات. चार कागजात. 4 papers خمسة أشهر. خمسة أشهر. 5 महीने. 5 months خمس سنوات. خمس سنوات. 5 साल. 5 years ستة أولاد. ستة أولاد. 6 लड़के. 6 boys ست بنات. ست بنات. 6 लड़कियां. 6 girls سبعة رجال. سبعة رجال. 7 आदमी. 7 men سبع نسوة. سبع نسوة. 7 औरतें. 7 women ثمانية جمال. ثمانية جمال. 8 ऊंट. 8 camels ثمانية نقاط. ثمانية ناقات. 8 ऊँटनियाँ. 8 she camels تسعة معلمين. تسعة معلمين. 9 असातिज़ा. 9 teachers تسع معلمات. تسع معلمات. 9 इस्तानिया. 9 female teachers
10 تلامذة. 10 تلامذة. 10 तालिब इल्म 10 students. 10 تلميذات. 10 تلميذات. 10 तालिबात 10 female students.